آواز ۾ چوڻ ٿو چاهيان، صاف دوٽوڪ چوڻ ٿو چاهيان ته ڪراچي سنڌ جي منڍي آ، ڪراچي سنڌ جي سسي آ، ڪراچي سنڌ جو اٺون ڍنڍ آهي، ڪنهن ماء جي پٽ کي سنڌ کي تقسيم ڪرڻ جي اجازت نه ڏينداسين. جيڪو سنڌ ٽڪرا ڪندو اهو پاڻ ٽڪرا ٿيندو، جيڪو سنڌ تقسيم ڪندو اهو پاڻ تقسيم ٿيندو، سنڌ جي وحدت تي جمعيت علماء اسلام بار قبول نه ڪندي. نعري تڪبير. منهنجا ڀائرو، منهنجا بزرگو، منهنجا نوجوانو، هاڻي جلسن کان ڪم چڙهي هليو آ، جلوسن کان، مظاهرن کان، ڌرڻن کان، زنده باد مرده باد کان ڪم ٽپي هليو آ. اچو وچن ڪيون، واعدو ڪيون، ختم نبوت جي قانون تي، مسجد تي، مدرسي تي، درياهن تي، ٻيٽن تي، وسيلن تي، سنڌ تي ڌاڙا هڻڻ وارن تي، نوڪري کپائڻ وارن کي، ٻين اسپتالن، اسڪولن جي اندر ڪرپشن ڪرڻ وارن کي ڳچيء کان جهلي ڪري لاڙڪاڻي ۽ نوابشاهه جي روڊن تي ڪيهرينداسين انشاء الله. حڪمرانو! اسان قانون هٿ ۾ کڻڻ نٿا چاهيون، اسان آئين جي تحت، قانون جي تحت پرامن رهي ڪري هن خطي جي اندر تبديلي چاهيون ٿا، ليڪن سوٽو هجي ساڻ، گڏهه گوهي نه ڪري. 78 سالن جا اهي گڏهه هاڻي شايد عوام جي هنن ڪوڪن ۽ دانهن کي ٻڌڻ جي لاء تيار ناهن، پوء سوٽي جي لاء تيار ٿيو، انشاء الله اهو حشر ڪنداسون، ڳولهي نه لڀندو توهان انشاء الله. تنگ آيت و جنگ آيت، توهان منهنجي ختم نبوت جي قانون سان هٿ چراند ڪندؤ، توهان منهنجي مسجد سان هٿ چراند ڪندؤ، توهان منهنجي مدرسي سان هٿ چراند ڪندؤ، توهان ميرپورخاص ۾ 8 سالن جي نياڻيء سان زنا ڪري ان جو لاش ڍير تي ڦٽو ڪندؤ، توهان رتي ديري ۾ 4 سالن جي ٻار کي قتل ڪري لاش ڍير تي ڦٽو ڪندؤ، توهان ڪنڌڪوٽ ۾ 4 سالن جي نياڻيء کي قتل ڪري ان جو لاش ڍير تي ڦٽو ڪندؤ، توهان سنڌ ڪچي پڪي جي ڌاڙيلن جي رحم و ڪرم تي ڇڏيندؤ، توهان بنگلا بينڪ بيلنس ٺاهيندؤ، غريب ٻن وقتن جي عزت سان مانيء جي لاء پريشان هوندو ته پوء چپ ڪري نه ويهنداسين، دين ۽ ڌرتيء جي لاء توهان سان وڙهنداسين، ڪنڌ ڪپائڻو پيو ڪپائينداسين ليڪن ڌرتي ۽ دين جي دشمنن جي سامهون نه جهڪائينداسين. حڪمرانو سڌري وڃو. هوش کان ڪم وٺو، اسان کي مجبور نه ڪيو ته اسان اڳيان هجون، هي ڪروڙين سنڌي پويان هجن ۽ نواب شاهه ۽ لاڙڪاڻي جا روڊ هجن ۽ حڪمرانن جون ڳچيون هجن. سريلنڪا ۾، نيپال ۾، بنگلاديش ۾ اتون جي نوجوانن انقلاب آڻي ڇڏيو آ، هاڻي پاڪستان جي واري آ. توهان وٽ موبائل آ، هر هڪ وٽ موبائل آ. ڪو اهڙو ڪونهي جنهن وٽ موبائل نه هجي. توهان نيٽ تي سرچ ڪيو نيپال ۾ هاڻي انقلاب آيو، عوام وڦريو، حڪمرانن کي پڪتئون، هڪڙو وفاقي وزير، وفاقي وزير اڳيان هجي پويان عوام هجيس، نيٽ تي پيو اٿو، سرچ ڪجو ملندو. همراهن اهڙو حشر ڪيس جو وچ روڊ تي سٿڻ به روڊ تي پئي هيس، الف اگهاڙو گهمندو پيو ورتي، الف اگهاڙو. همراهن سٿڻون لاهي ڪري حڪمرانن جون روڊن تي ڦٽيون پيون. حڪمرانا ان طرف نه وٺي وڃو اسان کي، ته اڳيان اسان هجون پويان عوام هجي ۽ توهان روڊن تي گهمندا ورتو ۽ توهان کي ڀڄڻ جي لڪڻ جي جاء به نه ڏيو. عوام کي ان جو حق ڏيو، پاڪستان جي آئين تي عمل ڪيو، غريبن کي روزگار ڏيو، صوبن کي خودمختاري ڏيو، ٻيٽن، وسيلن، جزيرن سان هٿ چراند بند ڪيو، دين سان، اسلام سان، شريعت سان، ڏاڙهي سان، پٽڪي سان، مسجد ۽ مدرسي سان هٿ چراند بند ڪيو. جيڪڏهن نه ته انشاء الله هاڻي جلسا، هاڻي جلوس، هاڻي مظاهرا گهڻا اچي ويا، هاڻي ميدان تي نڪري جهاد ڪنداسين. انشاء الله ٽن چئن ڄڻن چيو. جيڪا جيڪا جهاد ڪندا اهي ٻئي هٿ کڻن. نعرہ تڪبير، قائد تيرا ايڪ اشارہ، قائد تيرا ايڪ اشارہ۔ دين جي لاء، اسلام جي لاء۔ شريعت جي لاءِ، ڏاڙهي ۽ پٽڪي جي لاءِ، سنڌ جي لاءِ، سنڌ جي نوجوانن جي لاءِ، پوڙهن جي لاءِ، امڙين، ڀينرن، نياڻين جي لاءِ، ڇا توهان جهاد ڪرڻ جي لاءِ تيار آهيو؟ تيار آهيو؟ تيار آهيو؟ تيار آهيو؟ ته پوءِ هيءَ ڪوڪ تکي تير کان، خنجر کان تکي آ، هيءَ ڦوڪ ٿڌي هير کان، اوٿر کان تکي آ. وه مڃ مقامن ۾ ستي پئي جا مگر جي هيءَ قوم اٿي پئي ته پوءِ محشر کان تکي آ. سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪرين. توهان دوستن جي وڏي مهرباني.